حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فحسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبل وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم صلوا عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا ذا العالمين اللهم أنت السلام أنت السلام حينا ربنا بالسلام وقنا دار السلام تبارك ربنا وتعالى يا عزيز
اللهم إني أسألك بحق الحسين وجده وأبيه وأمه وأخيه واللائق من ذريته أن تصلي على سيدنا محمد وعلى آل سيدنا محمد یا رب الطفیل رسول الثقلین یا رب الحق فاتح بدر الدین سیان مراد والسکون والأنصار نیم بحسن وبخش نیم بحسن مولا کریم الرحیم جس کے کلمات طیبات پڑھے گئے ہیں صورت محفل کا اہتمام کیتا گیا ہے تشریف کا اہتمام ہوئے گا کھائے جائے گا کھوائے جائے گا سب نے تیری پاک طیب طاہر کریم و مختوم باقاش پیش کا سونے سے قبولیت اس کا زیادہ تو زیادہ ثواب اپنے شیعان شان عطا فرما اس کا ثواب آقا پاک اپنے موجودات سید عالم نور مجسم شفیع معزز سیدنا محمد مصطفیٰ عظیم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاک طیب طاہر کریم و مختوم باقاش پیش کا قبولیت عطا فرما آقا کریم دے والدین دی بہن طاہرین دی رہن مجسم دی بارگاہ میں پیش فرما تمام انبیاء علیہ السلام و تسلیمات صحابہ کرامی صحابیات اطہار ازواج مطہرات خلفاء راشدین دی بارگاہ میں پیش کی قبولیت عطا فرما تمام شہداء اسلام بدر کربلا خصوصیت سے نال سید الشہداء سیدنا نبی حنیفہ پاک سید الشہداء سیدنا امام حسین علیہ السلام اور سید اشرار اہل جنہ شہزادہ امام حسن پاک کی پاک بارگاہ میں پیش کی قبولیت عطا فرما خصوص مولا کریم شہداء کربلا دی پاک بارگاہ میں درجہ پیش کی قبولیت عطا فرما مولا کریم رحمت الرحیم حضور سیدنا امام علی مقام علیہ السلام دے وسیلہ جلیلہ جلال والمسلمین والمسلمات والمومنین والمؤمنات جتنے بھی لوگ اس دنیا فانی میں بائیمان چاہتے ہیں سب سے دعاوں نے ساتھ کی تشکر سے قبولیت عطا فرما خصوص مولا کریم خواجہ نے بڑی شریف حضرت خواجہ ناظر کریم حضور خواجہ محمد یار فریدی رحمۃ اللہ تعالی علیہ پاک بارگاہ میں اس کی تشکر سے قبولیت عطا فرما آپ کو لے کے حضور مولا کائنات مولا شاکر آپ دے سلسلہ حسب اور سلسلہ نسب سے زمین بھی کمانے اروان و ساتھ کی تشکر سے قبولیت عطا فرما اور شبیر صاحب سے بیٹے دے واسطہ دعا مولا کریم مجھے جنت کے اعلی مقام عطا فرما خود بھی قبر روزہ میں ریاض جنت بنا خود روح بھی دے بچا اعلی مقام عطا فرما بروز قیامت آقا پاک کی شفاعت پر نصیب سے فرما آسان صاحب سے والدہ افضال صاحب سے پانچے دی بیگم واسطے بھی دعا مولا کریم واسطے برکت عطا فرما اے مالک الملک احکم الحاکمین سیدنا امام علی مقام دے اس میں پاک بھی کو خیال سونے مالکہ حضور خواجہ غلام قطبالدین جیلانی صاحب نے صحت و تندرستی والی زندگی عطا فرما اے مالک الملک کے نظر سایہ ساڑھے سب سے دیر کرنے عطا فرما اے مالک الملک اس آستانے کی خیر فرما جتنے آن والے کی خیر فرما جان والے کی خیر فرما انہاں دے رزق مال جان آب اولاد وچ خیر و برکت عطا فرما انہاں نے شیطانی شر انسانی شر سنا حاصل محفوظ فرما مولا کریم ساڈا دستے سوال دی دراز سنیا ساڈے گھر بار مال جان دی خیر فرما عزت آبرو دی خیر فرما مولا کریم میرے ملک پاکستان دی خیر فرما میرے شہر لاہور دی خیر فرما تیرے پیارے حبیب پاک کی امت پاک کی جتنے بھی مسئلے پہ سب دا بھلا سب سے خیر ہو سونے مالکہ تیری اس بنائی ہوئی بھیڑ دی خیر ہو غریبوں کی یا رسول اللہ غریبوں ندارم در جہاں جس حبیبوں مرض دارم جیسیاں لا دوائے مگر الطافت و معشوق حبیبوں بری نازم کے حسن امتے تے گناہگاروں والے کن کس نصیبوں الہی بحق کے بنی فاطمہ کے برکہ والا ایمہ بنی فاطمہ اقضاب امرت بنی برکتول منو دستزام آنے آلے رسول ربنا ولا تحملنا ما لا طاقت لنا واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين رب اغفر وارحم وانت خير الراحمين صلی اللہ تعالی علیہ سیدنا محمد